گوست بارے ما کہ پیشتر گپ کت، ہما اول بعض سنگت نہ ات۔ 14 اگست بلوچانی ہمے پاکستان ءِ جوڑ بیگ و بلوچ ءِ آزاتی ءِ گار بیگ، اے دو چیز انت۔ بلے بلوچ پرچے وتی آزاتی ءَ چہ دست دات؟ یک گپے۔ دومی گپ، پرچے بلوچ ہمے جنگ ءَ ہما وہدی بنگیج نہ کت؟ اے دو انچیں اڈاند انت کہ مارا اے بارے باز پٹ پول و چارگ لوٹیت۔ وہدے کہ بلوچستان ءِ توکا تا 1947 ءَ ما گندیں کہ بازیں زرمبش بلوچستان توکا چست بوتگ انت۔ بلے اے زرمبشان ءَ گڈ بلوچستان توکا آوانی، بلوچستان ءِ حکومت آہانی دیمگر بوتگ۔ ہمے خانہ آہانی دیمگر بوتگ، انگریز آہانی دیمگر بوتگ۔ ہمے کلات ءِ بادشاہی کہ بلوچانی مرکز بوتگ، خان ءِ جند بلوچی بوتگ، بلے آئی ءِ صدر اعظم کہ بوتگ، پنجابی بوتگ، سر شمس نام مردمی بیت، سر شمس شاہ۔ اے انچیں پد ضد بلوچ ہم بیت۔ او ایش انت کہ ہمے خان کلات ءَ گوشی کہ ہما وہدی بازیں زرمبش بلوچستان توکا چست بوتگ، 1912، 1915 بلوچان مزنیں چی تحریک چست بی، گوشی وانگجاہ جوڑ بکنے، چی جوڑ بکنے، او سڑکاں جوڑ ببنت۔ بلے اے زرمبشانی نہ کہ چست ببنت و دیما برونت۔ باز حیرانی گپے کہ شما بلوچستان تاریخ ءَ ہما وہدی کہ بچارے، 1919 ءَ بلوچانی نمائندہ تہ ہمے انٹرنیشنل اول ءَ روت، شرکت کنت، اود بازیں چیزے چے کن گوشی۔ یعنی بلوچان چہ جہان ءَ دور نہ بوتگاں، گوں جہان ءَ نزیک بوتگاں۔ یعنی ہما لینین ءِ وہد ءَ و استالین ءِ وہد ءَ ہما زرمبشانی گونا چے کتگش۔ و ہما ہم باز چے کتگ۔ میر عبدالعزیز کرد بوتگ، پدا واجہ یوسف عزیز مگسی بوتگ، اے بوتگاں۔ و ایشان چہ رند گڈ ہمے گروپ و چے جوڑ کن، پدا یوسف، چے سعید دہوار و گل خان نصیر و اے مردمان کاینت، محمد حسین عنقا و ایشان کاینت دیما۔ و مزنیں زرمبشے بلوچستان توکا کلات نیشنل پارٹی ہما وہدی جوڑ کنت، گل خان نصیر و ایشان۔ پیش چہ آواں انجمن اتحاد بلوچان و دگہ دو سئے گروپ دگہ چے کہ پدا اشانی سروکان پاک وت کلات گریت بند کن۔ بند بنت بازیں چہ ایشاں۔ عبدالعزیز کرد ہم بند بی، شاہوانی ہم گرن بند کنن، ایدگران ہم گرن بند کنن، یوسف، سعید دہوار ہم گرن بند کنن۔ و نہ نہ کس پچی۔ ہمے خاطر پدا نسیم تلوی و عنقا و ایشان، اے کیر یوسف عزیز مگسی گرن بند کنن، مزنیں مثلا چی بوتا۔ پد ایشان دگہ مجبور بون گڈ وتی بنجاہ چہ بلوچستان ءَ بران کراچی ءَ۔ اود بلوچستان ءِ ینگ بلوچ و چے بلوچ و ال بلوچ و دگہ بازیں ہمود روزنامہ چاپ کنن۔ و کہ باز بے دروریں چیز انت۔ بلے پدا حکومت کلات ءَ و ایشاں چہ ہمے انگریز ءَ لوٹتش کہ ایشانی ہمے چیان کہ کراچی چاپ بئیگاں، بلوچاں چاپ کنگاں کہ باز جوانیں چیان روزنامہ من دیستگاں ہما وہدی بے درور۔ آ وہدی نہ پاکستانی بوتگ و نہ چوشیں کراچی بوتگ۔ کراچی بلوچانی مرکز بوتگ۔ ہما وہدی ہما انگریزانی تاریخ ہست انت، 1932 انگریز ہموداں چے کنت؟ ہمے مردمانی حساب گریت۔ 62,000 مردم ہما وہدی کراچی آبادی بوتگ، 1932۔ چہ اے 62,000، 40,000 بلوچ بوتگ۔ بلوچ پوزیشن ای بوتگ کراچی توکا وہدی۔ نوں ایش انت کہ انگت حکومت کلات چے کن، نواب بگٹی، ہمے اکبر بگٹی پت بوتہ، گوشی کہ اے روزنامہ آں کراچی توکا بند کن، چہ انگریز لوٹاں۔ انگریز ہیر اودا دگہ بازیں چے نہ بیت۔ دگہ اودا بلوچان یا کم کہ پوزیشن ہم جوان بیت۔ و ادان کہ بلے یعنی ایشیں کہ بلوچستان خان و چیاں ہما روشن خیالانی گپانی نیمگا نہ شت، دلگوش نہ کت، بلکہ ہرچ کہ ہما سرشمس شاہ و آدگران لوٹ، پنجابی لوٹت، ہما کار کتش و وتی چیا راج ء دیمرئی نہ داتش۔ دو مزنیں چے ہما وہدی چست بیت، آل انڈیا بلوچ کانفرنس ہلن، ہمے بلوچ سروکاں سرجم کہ راجی فکر و چے بوتگش۔ گڈا ایشان یکے جیکب آباد ء دارنت، یکے را حیدرآباد ء چے دارنت۔ مزنیں ایشانی چی بیت کہ ہمے سندھ ء بلوچ، بلوچستان ء بلوچ، اوغانستان ء بلوچ و ہمے روکپتی بلوچستان ء بلوچ بازیں کاینت ہمود بہر زورنت۔ و اے چیانی ہمے 1932، 1933 سال ء گوشی کہ بلوچستان پہ کہ سڑکاں جوڑ بکنے۔ بلوچستان ء ضرورت ہے کہ وانگجاہ جوڑ بہ بی پہ سرجمیں بلوچاں۔ بلوچستان ء ضرورت ہے کہ درمانجاہ جوڑ بہ بی، شہر پہ شہر، کلگ پہ کلگ۔ بلوچستان ء ہمے بند و آپ بندان گوش پہ کہ جوڑ کن، ڈیم جوڑ کن پہ بلوچستان چیا۔ او جنینانی وانینگ و چی پہ خاص دلگوش دیگ بہ بیت و جنین و مردین بس ہرچی بہ بیت، پوریں برابری حق بہ بیت۔ اے گپان آ وہدی ہمے بلوچ ورنایاں کتگ انت، 1932، 1933۔ بلے ہمے خانان کلات اے نیمگ ء دلگوش نہ کتگ۔ و خانان کلات ء ہما وہدی ہر سال کہ شتگاں پہ حج و انگرانگو کروڑانی حساب ء زر برتگش اود پہ ہمے شیخان و گڈا آ شیخان غلام ء دابا ایشان برابر اوشتاتگاں۔ ہمینچو ایشاں پراواں زر و چی برتگ۔ پہ وتی راج ء نہ کتگی ہچی۔ گڈا ہمیشیں بلوچاں چداں، چہ بلوچاں ہمے چی بگر، سنگ و مالیات و ہرچی کہ بوتا و ببر بدئے دگران یا بدئے محمد علی جناح و ایدگران کہ مسلمان، مسلم لیگ جوڑ کن۔ مسلم لیگ ء سرجمیں خرچہ ہمے مرد داتا، خان کلات۔ بلے پہ بلوچی زبان ء کار نہ کت، پہ ہچ چیزے کار نہ کت، پہ وتی راج ء کار نہ کتی، پر وت فوج جوڑ نہ کتی۔ و ایشی ات کہ وہدے کہ شت، انگریز چہ ملک کشتش، ہمے انگریز ہم تچک چہ بلوچستان ہمائی کہ صدانی شورش بوت بلوچستان توکا۔ نورا مینگل و ایدگر و آدگر و ہمے میری بگٹیانی و چے ڈیرہ اسماعیل خان و اے گرانگو انگریز جت تباہش کو۔ نشتش۔ اوغانستان کرا بولان کجا کجا جتش، باز چے کتش۔ پدا دیست کہ مردمان دارگ ہم نبا۔ ہمیش ات کہ چے کتی گڈا بلوچستان بہر بہر کرت۔ و بلے ہر کس گڈا ہما وہدی کہ بلوچستان ء پادشاہ ہمے جنگان توک کشگ بیتگ ات۔ ہر کس ہمے جنگان ء چہ تجربہ زوری۔ اے بلوچ ء خانہ چہ اے تجربہ نہ زرت، چہ ہمے چیزے کہ پروشان وارتش۔ ہمے مثلاً دگہ راجان تو گندے، گجر گندے، آدگر گندے یا پٹھان گندے، دیستش کہ جنگ اش دات گوں انگریزاں نہ توانتش۔ گوں آ چار لٹی جنگ نہ بی گوں انگریز مدنی فوج۔ ایشی پر وت فوج جوڑ کتش۔ یہ گجر ہنچو پولیس، فوج و ہر چیز جوڑ کت پر وت۔ بلے بلوچ نہ کو۔ بلوچ یا تن سولش کرت گوں انگریز و بلوچانی مثال چے ہما مولا مردم اتن، ہمے تا مرچیگیں روچ ہما دب کہ ہستیں، مئے ایدال کئے؟ شے مرید۔ شے مریدی سیاست توکا کار نہ دنت۔ اے نہ زانت بلوچ خانہ۔ چے نیست اتش، فوج جوڑ نہ کتش، پر وت، پہ وتی مردمان ہچ چیز جوڑ نہ کتش، مردمان دیم نیارتش کہ بزاننت آزاتی چے، بزاننت ملک چے، بزاننت کہ وطن چے۔ ادا وہدے کہ پاکستان و انگریز چے کت کہ اے نتیجہ رست انگریز کہ بلوچستان پہ کہ پاکستان بگریت، گڈا پاکستان فوج یا تو ہنچو آرامی گپتی۔ و بلوچستان توکا ہنچکیں مدنی جنگ ہم آدابی نبوت۔ اگہ دوست محمد خان سرا اروش کرت، رضا میرپنج و جہان بانی و ادگر آدگراں، کم ز کم 15 روچ جنگ اش دات، کم ز کم 15 روچ جنگ اش دات۔ گوشت جنگ بوت، ہوشک جنگ بوت، دزک جنگ بوت، و دگہ چار پنچ جنگ بوت۔ بلے ادا جنگ نہ بوت، جنگ کلات سرا بوت کہ کلات ہم ہما چیا کہ سرمچاراں کس اتاں، ہشت مردم کشگ بوت و یک دو پاکستانی کشگ بوت۔ ادا نہ کہ، یعنی ہما سرمچارے کہ کلات ء توکا بوتگاں، ہما بہاول خان و شمپاک گوشتگش، آوانی چیا ہستن۔ گوش مئے، ما گوں دپر و گوں پلیتکی و گوں گرکی گوش ہمود اوشتاتگ اتوں، گاٹ اتوں۔ مارا سلیہ نیست ات۔ کس مارا سلیہ نہ داتگ ات۔ و پدا ہمے مردمان گوشن وہدے کہ فوج یات و جتی و مارا جتی و چے کلات مان بوت، گوش ہمے چیان پروشگ ات ہمباران۔ گوش یک ہمبارے ما دیست کہ پر انت چہ پیٹیاں، بستگیں پیٹیاں مہریں۔ گڈ ہما گوشی کہ جت انت، پروشت انت، اش ما دیست کہ او پر انت چہ ہتیار سلاح۔ گوشی ہمے ہتیار سلاح اگہ مئی دست ء ببوتیں، گوش ناممکن ات کہ ما پاکستان فوج کلات نزدیک ء بیشتیں۔ نہ کلات بلکہ چہ بلوچستان ما کشت۔ ایش ات، یعنی گوں چوشیں سیاست چوش انت کہ اگہ ما لوٹیں کہ سیاست بکنیں، پہ کہ راج سرپد ببیت، زانتکار ببیت، و پدا بزانیں کہ سیاست ء جند چے، چون دیما برگی، چون اوشتگی، چون چے کنگی، اے چیزاں ہست مئے جند ء توکا۔ دگہ چیزے کہ ہمیشانی تاریخ ء توکا است انت۔ گوشی روچ کہ ہمے کلات ء حکومت شنگپت، پاکستان ء فوج 69 مزنیں لاری یا باری ماشین چہ بلوچستان ء خزانگ ء بار کرت برت۔ ہمے خزانگ ء پرچے بلوچ ء سرا خرچ نہ بوت؟ پرچے ما وہدی 10 15 ڈیم جوڑ اش کت؟ پرچے چار پنچ مزنیں یونیورسٹی و چے نہ بستش بلوچستان توکا؟ نو اے مزنیں چے انت یکے۔ نو ادا نے کہ ما نہ گوشیں، ما ہچ کس ہم اگہ مرچی ایر نہ جنیں، گپ ایر جنگ ہم نہ انت۔ گپ ایش انت کہ ما شمارا چہ اے تجربہ درس زیرگی ورنایان۔ اگہ حکومتے جوڑ کنن یا حکومتے بیت یا چے بیت، پہ کہ ہر نیمگ دلگوش بکنن۔ ہما راج سوبین بی کہ پاک بوشتن۔ وہدے اتنے اوشتن کہ مردم بزانن، پرچے اوشتن، پرچے پک بوشتن۔ وتی ملک ء بزانن، و آزاتی ء بزانن، و آزاتی ء قدر ء بزانن۔ گڈ مردمان اوشتن و بزانن کہ آوان دست پر انت و خالیگین دست ہم کاری نبی۔ نو ادا نے کہ اے چیزانا کہ بلوچ ء غلامی ء سوب بوتگن سرجم۔ پاکستان جوڑ بو، پاکستان یک ملک نہ ات، تو گوشت کنے پاکستان چہ ہما روچ کہ جوڑ بوتا، اے انگریز ء یک چاونی بوتا۔ انگریز، انڈیا ء توکا ہمے انگریزان ء 180 جرنیل بوتا۔ چہ اے 180 جرنیل، 110 جرنیلش ہمے پنجابیاں بوتگاں کہ پاکستان فوج ٹہینتش۔ 110 جرنیلش ہمشان بوتگاں۔ آدگہ 70 جرنیلش دگہ ملکانی ہمودا ہندوستان و بنگلادیش کجائے بوتگاں۔ نو ادا نے کہ بلوچ پہ کہ بزانن، گوں لنگڈیں دست، ہالیگیں دست، گوں جاہلی مردم دیما شت نہ کنت۔ سیاست ءَ پوہی لوٹی، سرپدی لوٹی، او ورنایان ءَ میدان دئیگ، ہما کس کہ گپے کن، آئی زبان ءَ برگ نہ انت، بلکہ چار و بچار کنگی انت۔ گڈ بلکہ ما دیما بجنزیں، چے بکنیں؟ او ہمے ردیاں کہ خانان کلات ءِ وجہ بوتگاں، ہمیش انت کہ ما تہ مرچی کپتگیں، تہ مرچی ما یک دگر ءِ گورجیگ ءَ چے کنگیں، تہ مرچی مارا دشمناں ریپینگ انت، ما دشمن ءَ وتیگ ءَ نہ زانیں، تہ مرچی ما وشیں گلیں کہ ما چاکر ءِ اولادیں، فلان فلان۔ چاکر ءِ اولاد ایشیں کہ ما شما بلوچاں پہ کہ بزانیں، جوان بزانیں کہ ما بلوچیں، بلوچ دو کس انت، دو، بلکہ ہم سئے بہ بن بلوچ، بلے باز نہ۔ آ داب کہ مارا بہر بہر کنگ انت کہ اے نمازی، آ ذگری، آ فلان، آ شیعہ، آ سنی، آ خان، آ ملا، آ لوڈی، آ دگہ کئے کئے، اے نہ انت۔ بلوچ دو انت یا سئے انت۔ یک کہ ہمائی کہ وت بلوچیت ءَ ماری و پہ بلوچستان ءَ جہد کنگ انت، یک کہ ہما کہ حکومت ءِ گداری ءَ کنگ انت۔ آ کہ حکومت ءِ گداری ءَ کنگ انت، ہر کہ ہست انت۔ لوڈی ہم خرابیں، ڈاکٹر انجینئر ہم خرابیں، ملا ہم خرابیں۔ وشیں مردم ہمائی کہ وتی وت راج ءِ واسطہ چے کن۔ و آ توانت کہ ملائے بہ بیت، و توانت کہ خانے بہ بیت، توانت کہ وانندے بہ بیت، توانت کہ ناوانندے ہم بہ بیت، توانت ہر کسے بہ بیت۔ ادا نے کہ ما بلوچیت ءِ سر بداریں۔ او بلکہ گیشتر بلوچاں ہمے مارشتش کمتر بہ بیت یا سرپد نہ انت یا چہ نہ انت۔ مارا چہ آواں باز گلگ نیست، ہم پہ کہ جہد بکنیں، جہد بکنیں کہ وتی راج ءَ ہرچی گیشتر بزانن، سرپد ببن کہ اے ملک ہماوانیگ انت، اے راج ہماوانیگ انت، اے ہستی ہماوانیگ انت، ہما پہ کہ ہم اے گنجان واجہ ببن و ہچ درآمدے ءَ بلوچستان ءِ توکا گوں ہتیار ءَ یایگ، گوں بلوچانی بدرفتاری یا بلوچ ءِ سر پادشاہی ءِ حق نہ بوت و نباید بہ بی۔ ہمے چیز ءَ ما پہ کہ وتی راج ءَ چے بکنیں۔ و ایش انت کہ تا وہدے کہ ما یک دگر ءِ گورجیگ ءَ گپتگ، تو سردار یا تو خان، نواب، نواب و خان و سردار و ملا و ایدگر و آدگر بلوچستان توکا کجام حیثیت؟ ہچ حیثیت نیست۔ شان پیشک و گربگ ءِ مشک ءِ حیثیت ہم نیست۔ تا وہدے کہ چوپاں، ہر پرواہ نہ۔ ہر وقت کہ خبرے کناں، ہمے حکومت گری تو بارت بند کنتش، ہماوانا۔ گڈا اے ہشکیں گپ انت کہ ملا و خان و فلان فلان مارا پہ بلوچستان دیمروی نہ ہلاں۔ اے تہنا مارا رد دئیگ انت۔ پہ اے خاطر کہ ما و شمارا گوں یک دگر ءَ بمیڑیناں، بلوچ ءَ چہ بلوچ بدل بکناں۔ نوں ادا نے کہ ما شما پہ کہ ہمے چیزان منی خیال ءَ گیشتر دلگوش بکنیں، ورنایاں وتی راج ءَ وتی قوم ءَ ہمے چیزان ءَ اگہ ما شما روشن بکنیں و راج بزانت کہ ملک ہماوانیگ انت، اے ہما داب کہ ایدگہ ملکان راجان ملک ہستیں، اے ملک ہم ہمشانیگ انت۔ گڈا آزاتی مئے دور نہ بیت۔ گڈا ہم اگہ مردم دیما بجنزاں، ہما داب کہ ما شما دیست، ہمے زاہدان ءَ 10 ماہ ءِ کساس ہمے بلوچانی چی ات کہ ظلم و زور ہمے گجر ءَ کم ات، کمتر بوت۔ پرچ کہ بلوچان رمب ہستگ در کپتنت۔ ہمے کہ در کپتن ہوری ءَ چہ ہمشی ءَ ترستنت۔ نوں ہمیش انت ما وتی راج ءِ ہمے رمب ءَ چست بکنوں، دیم ءَ بجنزیں۔ ہوری کہ ما دیم ءَ بجنزیں، 100 درصد ما سوبین ہم بئیں و مئے سرا شدت و چی ہم کمتر بیت۔ سبز سلامت بات واجہ۔ جی، باز وش، منتوار۔ سلامت بات۔ پہل کن واجہ ہوشاپ، ما دیوان ءَ پدا پل دیوان ءَ سلام پیش کناں۔ واجہ کریم، شما یک نمبرے دات کہ 1932 ءَ کراچی ءِ پاپولیشن 60 و چنچو ہزار بیتا، 40,000 بلوچ بیتگا۔ شما اے سورس ءَ اگاں منی واسطہ روان بدے، منتوار باں۔ منتوار۔ 932 نہ، 800 منی حال 32 منی فکر ءَ۔ نہ، 1932، اے راست، اے ہست، اے، او، اے دقیقہ ہست۔ ایشی ما ہما کراچی ءَ ونتا ہمے کتابان توکا۔ و اے ہست، اے حقیقت ہے۔ منی گوشگ ءِ مقصد اش کہ حیف ءَ گڑا چوشیں مثلاً سندے اگر ہست، اے چارگ مہ بیت تو دیما آرگ مہ بیت نا، کہ بچی ادا مثلاً ہمے سندھی ہاں مردم شون دات کت کن کہ وہ ادا اے شہری کہ شما گوش سندھ ایں، سندھ اے پاپولیشن چو گوشگے، مئے لکھتگینے، انگریزانی لکھتگینے، انگریزانی سرشماری ایں کہ مردم حساب کتگ ات کہ اودا چیچکے۔ اگر ہمشی ءَ تو درگیت بکنے، یک مزنیں کمکے پہ بلوچ کلی حساب ءَ جہد ءَ۔ منتوار۔ جی، کراچی بلوچستان ءِ گیں، بلوچستان ءِ خان سندھ ءِ بادشاہ ہما آئی ءِ چک ءِ سیر ءِ خاطرا داد داتا۔ ایشی ءَ خان کلات داد داتا، بادشاہ تالپور کہ سندھ ءِ پادشاہی ہماوانی بوتا، آئی ءِ چک ءِ سیر ءَ۔ و ایشی ءَ تاریخی گپ انت، اے چی گپ ہم نہ۔ ادا ہم مرچی اے روچ ءَ بی این ایم ءِ سنگت ءَ یک جلوسے کشتگ ات، سیاہیں روچ ءِ حساب ءَ کہ 14 اگست پہ بلوچ ءَ سیاہیں روچے۔ تو چہ ٹرافلگر اسکوائر ءَ تاکہ ادا دفتر نخست وزیری ءَ یا پرائم منسٹر ءِ آفیس ءَ، و پدا دیمتر ءَ پارلمان ءِ دیما انچو اے مظاہرہ و احتجاج بلوچاں وتی کت۔ منتوار۔ سلام، سلام، وش اتک۔ مئیک تئیگ۔ ارسلان، تئی توار آں باگ وڑ۔ واجہ ہوشام جان، دیوان دیم برے چوکی کس سنگتاں کیت بردگ۔ سنگتاں بیاں برزا بہر بزیرنت۔ وتی گپ کتاں، دگہ سنگت منگتی کہ بیاں۔ اے گل خان نصیر گڈا یک شعرے شتنت اے بلوچ شہیدانی سید۔ چنکہ ورنا گار بیتنت، چنکہ سرپٹاں شتنت، دست و بازو چنکہ پرشتنت، چنکہ چم لٹاں شتنت۔ چنکدر لوگ و گداناں آس زرابا ویڈتگ، چنکہ ننگانی گوشاں ہالاڈ و ہالٹاں شتنت۔ پر تئی ننگ و میارا او منی ماتی وطن، چنکدر ساہ سرگلانی منگر و گٹاں شتنت۔ چنکدر مات و پت و گہارانی چمانی چراگ، تستنت بے رونٹان و ہارانی گوں کرکٹاں شتنت۔ انگت ءَ منزل مئے دیر انت، جمجل انت تبد و لوار، گرچ ورنا سرمچاریں روچ و شپ سٹاں شتنت۔ ما بلے کہ نادری سرمال و چکچین بیتگوں، دژمن ءِ قہریں سپاہ دی ٹپ وتی چٹاں شتنت۔ زرتگیں گاماں مداریت، سنگتاں سسا کنیت۔ زرتگیں گاماں مداریت، سنگتاں سسا کنیت۔ چک مپروشیت پہ پدکاں، مٹ گوں مٹاں شتنت۔ بیرک ءَ چست کرتگیں گوات ءَ دئیت برز گوں سہاں۔ سامراج ءِ ڈل بزانت زیت مرگٹاں شتنت۔ ہرچ بادا بات نیم واتر کنگ پہ ما نہ انت۔ قول و جوڈ ءَ گوں نصیر ءَ کنگراں وٹاں شتنت۔ چنکہ ورنا گار بیتنت، چنکہ سرپٹاں شتنت۔ دست بازو چنکہ پرشتنت، چنکہ چم لٹاں شتنت۔ منتوار۔ کجام پہلوان؟ یاسر جان، شما چیزے چے بکن، دیما بیارے۔ یک گیدی قصہ، پل بادشاہ۔ بادشاہ ءِ میری باگ ءَ سرپل ءِ پل پلتگ ءُ بہار ءِ مستی ءِ بو ءُ آتار چنت سر باگ ءُ شاہی گواتگر ءَ پیچتگ ات۔ شاہ ءِ بانک اے روچاں باز بے وڑ ات ءُ ہم تب ءَ ورنائی تبے زرتگ ات۔ شاہ بانک ءَ ہم دنیا ءِ گنج ءُ مال ءُ پادشاہی رستگ ات ءُ ہم سدانی دزگوہار ءُ مولد پہ آئی ءِ کارانی کنگ ءَ تیار ءَ اوشتاتگ اتنت۔ بلے بادشاہ ءِ بیرانی ءَ چہ رند وہدے کہ ایوک ءُ تہنا بیتگ ات، زہیرانی زہریں کارچ آئی ءِ تب ناساچ کنان اتنت۔ آ روچیں شاہ بانک ءَ وتی سرگواپ لوٹائینتگ ات ءُ بادشاہی گواتگر ءِ پیشدر ءَ کہ شاہی ءُ میری باگ ءِ نیمگ ات، گوں جیانی دزگوہاراں نشتگ ات ءُ دیم ءُ لنٹان ءَ وزم کنان ءُ پنمشان ات۔ نرم گواتے سرپلانی زبادیں بو ءَ چہ شاہی باگ ءَ آران ات۔ شاہ بانک ءِ دل ءَ تبے چت ءُ وتی مولد ءَ گوشت، برو چہ باگ ءَ چنت جوانیں سرپل بسندیت ءُ پر آئی ءَ بیاریت۔ مولد شت ءُ دمانے ءَ رند گوں چنت پرنما ءُ وش رنگیں مزنیں پل آتک کہ چہ آہانی وشیں بو ءُ آتار ءُ شررنگیں ندارگ مردم ءِ سر چو بہارانی مولم ءِ رنگاں ہزار رنگیں مراد ءُ واہگ بال کنان ءُ چکران بیتنت۔ مولد شت ءُ دمانے ءَ رند گوں چنت پرنما ءُ وش رنگیں مزنیں پل آتک کہ چہ آہانی وشیں بو ءُ آتار ءُ شررنگیں ندارگ مردم ءِ سر چو بہارانی مولم ءِ رنگاں ہزار رنگیں مراد ءُ واہگ بال کنان ءُ چکران بیتنت۔ شاہ بانک وت مولد ءَ پرمات کہ پلاں برو شاہی ماڑی ءَ آئی ءِ تحت ءَ زریں تشتے ءَ ایر بکن۔ مولد شت ءُ دمانے ءَ چہ رند چہ شاہی بان ءَ در کپت۔ شاہ بانک گوں وتی دزگوہاراں دیوان ات ءُ مولد آئی ءِ کاراں گلائیش اتنت کہ اناگت ءَ تشتے ءِ تلینگگ ءِ توار بیت۔ بانک وتی مولداں پرمات کہ برونت ءُ بچارنت کہ باریں کئے انت۔ مولد شت ءُ واتر اتنت ءُ گوشتش کہ کسے شاہی بان ءَ نہ انت۔ بلے انگت آہانی ٹوک ءُ ہبر نہ کٹتگ ات کہ پدا تشت ءِ تلینگگ ءِ توار بیت۔ شاہ بانک ءَ وتی مولداں بدے گوشت ءُ پدا وتی نزیکتریں مولد ءَ راہ دات کہ جوان بچاریت تاکہ نبا دز بہ بیت ءُ شاہی گواتگر ءَ بروپیت ءُ ببارت۔ مولد شت، بلے پدا بر نہ گشت۔ بانک پریشان بیت۔ وت پاد اتک ءُ شت تاکہ بزانت باریں چے بیتگ۔ لوگ ءَ کہ مان بیت، دیستی کہ شاہی تحت ءِ کش ءَ مولد بے سار انت ءُ کپتگ ءُ تشت ءَ پلے پلدابیں بچے بیتگ ءُ تشت ءَ پلے پلدابیں بچے بیتگ کہ ترپیت ءُ دست ءُ پاداں سرینان انت، برز ءَ چاران ءُ وت وتی گون ءَ رٹان ءُ کندان انت۔ تاکہ بانک پلرنگیں بچ ءَ دیست، تپ بیت ءُ پلرنگیں بچی چہ دل دوست بیت۔ بانکش زرت ءُ تحت ءَ واپینت ءُ مولدش پہ سار کت۔ وہدے کہ شاہ بانک جوڑ ءُ درا بیت ءُ چہ اوداں کہ آئی ءَ وتیگی چک ءُ مردمے نیست ات، ہمے بچلوکی پلک ءُ پل بادشاہ نامینت۔ وتی زہگی زرت ءُ وتی زہگی کت۔ آئی ءَ زرت ءُ رودینان مزن کنان بیت۔ سالاں زوت گوزان بیتنت ءُ پل بادشاہ رست، نوک ورنا بیت ءُ پر آئی ءَ سانگ ءُ سیرے پکار بیت۔ بلے پل بادشاہ ءِ بالاد چہ سر ءُ نیمے ہم گوستگ ات۔ جان ءَ باز ڈڈ ءُ تیاریں ورنایے ات۔ پہ براہ ءَ ماہ ءِ ہم مٹ ءُ درور ات۔ پہ بالاد ءَ کوہ کاپ ءِ دیہانی مٹ ءَ چہ سر ات۔ وت نیم کوہیں مزارے بیتگ ات۔ شہبانک گوشت کہ شہر ءُ ملک ءِ سرجمیں مہدیمیں کانٹ جنکش بادشاہ ءِ گوادگر ءَ لوٹائینت انت، تاکہ پل بادشاہ پر وت ءَ گہتریں کانٹ ءَ وتی سانگ ءُ جشتاری بزوریت۔ شہبانک ءَ مان کتگ ات کہ ہچ کس پل بادشاہ ءِ آدینک پیش مداریت۔ ماہ درور ءُ مہدیمیں کاڈاں وہدے کہ پل بادشاہ ءَ دیست، پہک چہ آئی ءِ پرزیبیں براہ ءُ بالاد تست ءُ بے ہوش بیتنت۔ کس آئی ءِ مٹ ءُ درور نہ ات۔ آہر ءَ پل بادشاہ ءِ جند سر گپت تاکہ آئی ءِ جند وت ہم شہر ءُ ملکاں بچاریت ءُ ہم پر وت ءَ آئی ءِ جند بلے ودی بکنت۔ ہر جاہ کہ شت، جار جنوک جار گوانک جت کہ پل بادشاہ پر وت ءَ بل ءُ جوڈہ ءِ شوہاز ءَ ہمے ملک ءَ آتکگ۔ مہدیمیں جنکاں وت ءَ سینگار کننت ءُ پل بادشاہ ءَ وتی لوگاں بلوٹائیننت یا آئی ءِ گندک ءَ بیاینت۔ یک روچے کہ پل بادشاہ شہر ءِ تنگ ءُ گلیاں روگ ءَ ات، دیستی کہ لوگ ءِ دروازگ پاچ انت ءُ مہدیمیں کاڈے وتی لوگ ءَ نشتگ، سر ءُ گواپ انت۔ تاکہ وشرنگیں جنک آئی ءَ دیست، یک ترپوکیں چیزے دہ دہ وتی زان ءِ چیر ءَ چیر دات۔ پل بادشاہ جست کت کہ مہرنگیں بانک، شما چہ چیزے ءَ چہ من وتی زانکوٹ ءِ چیر ءَ چیر دات؟ بانک گوشت کہ ہچ چیزے من چیر نہ داتگ، بلے پل بادشاہ ءَ باور نہ بوت۔ مہدیمیں جنک ءَ جنک ءِ دست گپت ءُ چہ جاہ ءَ چست کت، ترپوکیں چیزے زرت ءُ چارت، آدینکے ات۔ وتی براہ ءُ دیمی کہ دیست، وت حیران بیت۔ بازیں روچ ماہے پل بادشاہ وتی بل ءِ شوہاز ءَ گلائیش ات، بلے وتی مٹی ودی نہ کت۔ یک روچ من دوریں ملکے ءَ پل بادشاہ بازارے ءَ تر ءُ گرد ات، چنت مردم گوں وتی بور ءُ اپساں بازار ءَ آتک انت۔ گوشت اش کہ آہاں چہ سک دوریں ملکے ءَ تران ءُ گردان ادا آتکگ انت، تاکہ پہ وتی بادشاہ ءِ دوتک ءَ وستارے ودی بکن انت کہ پہ براہ ءُ بالاد بادشاہ ءِ جنک ءِ ہمدرور بہ بیت۔ گڈا آہاں وتی بادشاہ ءِ جنک ءِ کشتگیں شبین ءُ عکس مردماں پیش داشت۔ ہما مردم کہ پل بادشاہ ءَ دیستگ ات، یک زبان گوشان بیتنت کہ اے شہکاڑیں بانک ءِ ہمدرور تہنا پل بادشاہ بیت کنت۔ گشت انت ءُ پل بادشاہ اش ودی کرت ءُ آورت ءُ کشتگیں عکس ءُ شبین اش پیش داشت۔ پل بادشاہ تاکہ مہدوسیں بادشاہ ءِ جنک ءِ وش رنگیں دیم ءَ دیست، نہ یک دلے کہ ہزار دل پر آئی ءِ گندک ءَ ہدوک ءُ دلمانگ بیت ءُ آئی ءِ آرام شت ءُ گار بیت۔ بلے زرد ءَ تاہیرے رست کہ ہو، ہچ کس ءِ بل ءُ بڈو دریا ءُ زر ءَ گار نہ انت۔ وہدے کہ پل بادشاہ گوں مہتوس ءِ مردماں آہانی ملک ءَ رست انت، ملک ءَ مزنیں وشی یے بیت۔ مہتوس کہ آئی ءَ دیست، آئی ءِ مہرانی بندیگ ءُ ہدوک بیت۔ وتی داشت نہ کت۔ آئی ءِ وش اتک ءَ کندان ءُ روشنیں دیم ءَ در کپت۔ گوشتی کہ شہر اش گوں جل ءُ چراگاں سینگار بست۔ ہر نیمگ ءَ شادی ءُ وشی ءِ زیملانی دیوان بیت۔ شہر اش ہپت شپ ءُ ہپت روچ سینگار کت ءُ آئی ءَ چہ رند 40 شپ ءُ 40 روچ ءَ ڈھول ءُ ساز ءُ زیمل بیت ءُ آہر ءَ زہیرواریں ءُ پرمہریں سالونک بانور اش یکجاہ کتنت۔ سال ءُ ماہ انچو پہ وشی ءُ شادہاں گوزان بیتنت۔ دور ءُ وہد ہم بدل بیان بیتنت۔ پیشی مہر ءُ مہرواری کوہن بیتنت۔ بازیں سال ءُ ماہے گوستنت۔ آہر ءَ روچے کسے شہکاڑیں بانک ءَ گوشت کہ تو وتی جود ءُ مرد ءِ سر ءُ بن ءَ جست نہ کت۔ باریں تو زانئے کہ آئی ءِ سر ءُ بن چونین انت؟ مہتوس ہم یک روچے وتی شوگ ءُ جود ءَ ہمے جست کت۔ پل بادشاہ کندگے جت ءُ گوشتی کہ اے ترا باریں باز پکار انت؟ مہتوس ءَ پسو دات کہ ہو، اے گپ ءِ زانگ پر من پکار انت، پرچا کہ من وتی ملک ءِ بادشاہ ءِ لاڈکیں جنک اوں، وتی سانگبندانی بارہ ءَ زانگ لوٹوں۔ گل بادشاہ ءِ دپ ءَ بچکندے ات، بلے دل ءَ چے گوست آئی ءِ جند زانت ءُ بس۔ گل بادشاہ مہتوس ءَ گوشت کہ جوان انت۔ گل بادشاہ مہتوس ءَ گوشت کہ جوان انت، انوں گرمان انت، یک روچے من ءُ تو نزیکیں زر ءُ دریا ءِ کش ءَ پہ جان شودگ ءُ اوژناگ کنگ ءَ روان ءُ تئی جستانی پسہ ءُ جواب ہموداں دیاں۔ یک روچ گل بادشاہ ءُ آئی ءِ لوگیں شہکاڑ زر ءِ تیاب ءَ شت انت، وتی جل اش تیاب ءِ درچک ءِ بن ءَ چیر گپت۔ نیبگ ورگ ءَ رند گل بادشاہ وتی لوگی ءَ سوج کت، ترا پکار انت کہ منی زہ ءُ زات ءَ بزانئے، یا ہمینچو کہ تو من ءَ چہ وتی جند ءَ گیش دوست ئے، ترا بس انت؟ شہکاڑ گوشت کہ من ءَ تئی زہ ءُ زات ءِ زانگ سک پکار انت۔ گڈا آہاں گداں کشت ءُ جان ءِ شودگ ءَ آپ ءِ نزیک ءَ شت انت۔ شہکاڑ دریا ءِ کش ءَ اوشتاتگ ات۔ گل بادشاہ آپ ءَ مان دات، آپ تاں آئی ءِ ٹونگ ءَ رستگ ات کہ پدا مہتوس پول کت کہ ترا تئی جست ءِ جواب ہمینچو پکار انت کہ بے آئی ءَ تو من ءَ دوست داشت نہ کن ئے؟ مہتوس ہو گوشت۔ گل بادشاہ کمے دیماتر دریا ءَ مان دات۔ آپ تاں آئی ءِ سرین ءَ رستگ ات۔ آ پدا جستی چہ مہتوس ءَ گپت۔ مہتوس ءِ جواب ہما پیشی ات۔ گل بادشاہ وتی سر ءَ آپ ءِ چیرا کت ءُ دریا ءَ بک وارت۔ گل بادشاہ دریا ءَ گار بیت۔ آئی ءِ جاہ ءَ مزنیں وشرنگیں سہر پلے پیداک بیت کہ من زر ءِ آپاں ترپان ات ءُ زر ءِ شرتگاں آئی ءِ وشیں زبادیں بو ءَ تیاب ءَ آرت۔ مہتوس ءِ چماں ارسانی الماسیں ترمپ شیپ گران ءُ لیٹ وران بیت انت۔ روچ تہار بیت، بلے مہتوس ہما داب ءَ چماں دریا ءِ گورم ءُ شرتگاں سک کتگ ات، بلے پل بادشاہ ءِ پل کہ دریا ءِ گورمے ءَ برتگ ات ءُ بیگواہ کتگ ات۔ زر ءَ بیگواہ بیت ءُ کدیں ءَ پدا مہتوس نہ دیست۔ روچ تہار بیت، بلے مہتوس ہما داب ءَ چماں دریا ءِ گورم ءُ شرتگاں سک کتگ ات، بلے پل بادشاہ ءِ پل کہ دریا ءِ گورمے ءَ برتگ ءُ بیگواہ کتگ ات، زر ءَ بیگواہ بیت ءُ کدیں ءَ پدا مہتوس نہ دیست۔ ایدگہ روچے ہم شہکاڑیں مہتوس گوں ارسیگیں چمان ءُ بژنیگیں دل ءَ ہما تیاب ءَ آتک ءُ تاں شپ ءَ آئی ءِ وداریگ بیت۔ آئی ءِ چماں ہنچو زر ءَ سک اتنت کہ تو گوشئے آئی ءِ چماں پلنگ جنگ ءَ شموشتگ ات، بلے چو نہ ات ءُ آئی ءَ ترس ات کہ مبات کہ چمانی واز بندے ءَ آئی ءِ دل ءِ دوست ءُ زند ءِ دومی بہر ودی بہ بیت ءُ آئی ءَ گوانکے بہ جنت ءُ آئی ءِ ہما کسانکیں گدار ءَ ہم چہ آئی ءِ گندک ءَ زبہر بہ بیت۔ نی آئی ءَ مارت کہ پل بادشاہ آئی ءِ دل ءِ تاہیر ءُ آرام انت، بلے پل بادشاہ بیگواہ ات۔ سرجمیں گرماگ ءَ ہر روچ مہتوس پہ وتی تاہیر ءِ گندک ءَ ہمے تیاب ءِ باہوٹ ءُ میار بیتگ ات۔ چمانی ارس، پرشتگین ءُ پشومانیں دل ءَ ہچ آئی ءِ مدد کمک نہ کت۔ سال گوست انت، وہد گوزان بیت انت، بلے پل بادشاہ ءِ رنگ، وش رنگی ءُ براہ ءُ بالاد ءِ گپ ءُ ہبر ہر کس ءِ دپ ءُ زبان ات۔ مہتوس ءِ جان ءِ ہر بند ءُ بوگ، سار ءِ ہر مارگے پہ پل بادشاہ ءِ مرادیگ، زروک ءُ ہدوک ات۔ آئی ءِ ہر گپ ءُ ہبر پل بادشاہ ات۔ چہ دگہ نیمگے پل بادشاہ ءِ مردم ہم پہ آئی ءِ ودی کنگ ءَ شہر ءُ ملکاں گردگ ءُ گولگ اتنت، بلے پل بادشاہ ءِ بارہ ءَ سدانی آزمانک ءُ ہال ہست ات، بلے راستیں ہال ءَ کسے نہ زانتگ ات۔ ہر کس کہ شہکاڑیں مہتوس ءِ گواتگر ءَ بشتیں ءُ پل بادشاہ ءِ بارہ ءَ ہالے چیزے بگوشتیں، شہکاڑ کہ انوں وت شہبانک ات، آئی ءَ ہر دابیں داد دات۔ شہکاڑ مہتوس و پل بادشاہ ءِ حال و ہبر دنیا و ملکاں شنگ و تالان بیتگ ات۔ چہ ہر جاگہ شاہ بانک مہتوس ءِ گواتگر ءِ حال گوش و آزمان گوشاں آتک انت۔ راست و ناراست ءَ گوں یک و دگہ لچینان و دوچان اتنت، تاں چہ آئی ءَ کجام دادے بگرنت۔ ماں ہما نزیکیں شہراں ہم یک نیزگاریں آزمانک گوشے ہست ات کہ آئی ءَ بازیں آزمانک و ہبر گیر و یات اتنت۔ چہ دنیا ءِ مال و زانتاں چکانی برک و داد ءَ، چکانی برک بزاں ہما سور کنگ ءِ داد ات و مردمانی گلاس و کولاڈ و بردانی ٹہینگ۔ پہ ہمے ہاترا مدام نیم سیر ات۔ یک روچے وتی زالی گوشت کہ آئی ءَ لوٹیت کہ شاہ بانک مہتوس ءِ شہر گواتگر ءَ بروت و پل بادشاہ ءِ بارہ ءَ چیزے راست و دروگیں ہبر بگواپیت و بگوشیت، تانکہ شاہ بانک آئی ءَ چیزے نہ چیزے دادے بدنت۔ آئی ءِ زال گوشت، چون ترا شرم نہ بیت کہ پیرانسری پہ دروگ ءِ بندگ ءَ لانک بندگ ءَ روئے؟ پیرمرد گوشت، ہر کس اوداں یک آزمانکے گوشیت و دروگے بندیت، من ہم یک چیزے گوشاں، من ہم دادے دیاں۔ بلکہ پیرانسری یک برے سیریں نان و نگن وارت بکنی۔ پیرزال آئی ءَ مکن گوشت، بلے پیرمرد آرام نہ بیت۔ آہر وتی توشگی زرت، ہری گندل کت، ہر ءَ سوار بیت و دیم پہ شاہ بانک مہتوس ءِ شہر ءَ روان بیت۔ شت و شت، شپ کہ وتی سیاہیں چادر ءَ جہان ءَ پرگیجان بیت، پیرمرد گوں وتی ہر ءَ ژند و پند ہما تیاب ءَ رست کہ پل بادشاہ ءَ آہری گشت ءَ اوژناگ کتگ ات۔ پیرمرد دم برتگ ات و ہر ہم ژند بیتگ ات۔ پیرمرد ہموداں ہر ءَ درچکے بن ءَ داشت تاکہ باراں پاچ بکنت، بلے ہما دمان ءَ چہ زر ءِ پہنات ءَ توارے بیت۔ زر و دریا ءَ رژن مان شانت، دریا پچ بیت۔ ہر ہمے وہد ءَ گہ کت و تتک۔ پیرمرد کہ ہول بیتگ ات، چہ ترس درچک ءِ سر کپت۔ ترس ءَ لرزان چہ ہمود ءَ چاران بیت۔ پل بادشاہ چہ آپ ءَ در بیت۔ بازیں مردمے گوں آئی ءَ چہ آپ ءَ در کپتنت۔ شپ تیاب ءِ دپ ءَ چو روچ ءَ روژنا بیتگ ات۔ آہاں وتی پرزونگ ءَ پاچ کرت و ہر دابیں ورد و آپے پرزونگ ءَ تیار ات۔ سازگراں ساز جنان بیتنت، ناچی وتارا چنڈینان و لرزینان ساز و زیملاں ہمراہی کنان اتنت۔ پل بادشاہ گوں وتی مردماں بہشتی ندارگے پیش داران اتنت۔ توار مہر و دوستی ءِ توار ات۔ دیماں رنج و گم ءِ نشان نیست ات۔ گوشئے دنیا ءِ ڈکیاں اوداں ہند و جاہے نیست ات۔ پیرمرد ءِ ترس و گار بیتگ ات، بلے ہنوں دل ءِ دریکگ گیش بیتگ ات و وتی چم ءِ دیستگینی ہم باور نہ بیتگ ات۔ تتکگیں ہر ہم آئی ءِ پریشانی ءَ گیش کتگ ات۔ شد ءَ ہم نہ زانتی کہ چے بکنت۔ بامگواہ ءَ نزیک بیتگ ات کہ پل بادشاہ و آئی ءِ مردماں آپ ءَ مان بیتنت۔ آپ ءَ تہنا چنت پل چہ آہانی نشان پاش کپت۔ پلان ءَ ہم زر ءِ گوات ءَ زر ءَ برت۔ پیرمرد وتی ژندی، بے وابی، شد، ہر ءِ تچگ و گاری و ترس ءَ پہک شموشتنت۔ تچان دیم پہ شاہ بانک مہتوس ءِ گواتگر ءَ روان بیت۔ بے تاب برز بیتگ ات کہ مہتوس ءِ گواتگر ءَ رست۔ گوشتی کہ پل بادشاہ ءِ حالی گون انت۔ کوتوال ءَ باور نہ بیتگ ات۔ گوشتی کہ چاشت وہد ءَ بیا، بلے پیرمرد دستاں بست و گوشتی کہ آئی ءَ باز دلہاریں گپے ہست و آئی ءَ گوشگ لوٹیت۔ شہبانک مہتوس آئی ءِ ہبر ءُ دزبندی کنان ءَ کہ اشکت ءُ دیستنت، کوتوال ءَ گوشت کہ آئی ءِ مان بئیگ بہت بیت۔ پیرمرد مان بیت، شہبانکی سلام دات ءُ آئی ءِ دیما سری جہل کت۔ پیرمرد وتی پیشی آزمانکاں ءُ دروگاں ہنوں پہک شموشتگ ات۔ وتی چمدیستیں ہالی یک پہ یک شہبانک ءَ گوشتنت۔ گوشگ ءَ ہما جوش مان ات کہ شہبانک ءَ آئی ءِ ہبرانی راستی ءِ سرا ہچ شک نہ بیت۔ ہاس کن وہدے کہ ہما ہندی نام گپت کہ پل بادشاہی دیستگ ات ءُ وہدے کہ گوشتی کہ پل بادشاہ ءُ آئی ءِ ہمراہی دیستگ انت کہ دریا ءِ آپ ءَ مان بیتگ انت ءُ پل بیتگ انت کہ آپ ءِ سرا اوشتاتگ انت۔ اے ہما گپ اتنت کہ تہنا ہما دیستگ اتنت ءُ بس، ءُ کسی ہم نہ گوشتگ ات۔ شہبانک گوشت کہ پیرمرد ءَ جوانیں بورے بدئینت ءُ آئی ءِ راہ ءِ توشگ ہم سرجم کننت۔ وت بازیں سہر ءُ اشرفی آئی ءَ بکشات۔ رندا وتی سیری گدی گورا کتنت ءُ ہما ہند ءَ شت کہ پیرمرد پل بادشاہ ءَ دیستگ ات۔ ہما درچک ءَ کہ پیرمرد سر کپتگ بیتگ، سر کپت۔ شپ ءِ وداری کت کہ وتی زرد ءُ واہگ ءِ مرادان ءَ بگندیت، وتی زندمان ءِ گاریں رنگ ءِ نشانیان ودی بکنت۔ شپ بیت، تہاری کہ مان شانت، شہبانک مہتوس وتی دلی پل بادشاہ ءَ دیست کہ ہما داب ءَ وشرنگ وشڈول چاپ ءَ گوں وتی مردمان در کپت۔ شپ شپے تہاریں نہ ات۔ تو گوشئے کہ روشنیں بہاری روچے ات۔ شہبانک چہ درچک ءَ آرامی ءَ ایر کپت ءُ پل بادشاہ ءِ نیمگ ءَ شت۔ پل بادشاہ آئی ءِ گندگ ءَ حیران ءُ اجکہ بیت۔ شہبانک مہتوس گوشت، منا پہل کن، یا منی پجی ءَ بیا یا منا وتی پجی ءَ ببر۔ پل بادشاہ ملک ءِ بادشاہ بیت ءُ شہبانک مہتوس نیکیں شہبانکے بیت۔ مارا چیزے زر ءُ گبر دات، ما چمودا وتی ملک ءَ برگشتیں۔ اے بلوچی گیدی کسہ ئے کہ گوشت واجہ عادل سوداگرزادہ ءَ، نوشروان ءِ چک ءَ، نزدیک 50 سال پیش گوشت ات۔ ءُ ایشی ما چیز سال پیش لکھتہ۔ ءُ اے ہما گیدی آزمانک ءِ جند انت۔ منتوار گوشداروکانی۔ باز منتوار واجہ کریم، باز وش، باز زبردست ات۔ باشه کہ شریں گیدی آزمانکے ات، تئی مڑاداری انت، کائے مارا شریں شریں کسہ و شعر پہ مارا گوشے، ما پہ دل گوش داریں، دل گوش کنیں۔ تئی منتوار انت۔ ہست دیوان ءَ واجہ۔ دگہ واجہاں گوشیں بیا برزا، چہ جالا بیا برزا۔ گپے ہبرے ہستیں، چیزے چمشانکے، دو دانک ندر کنیت۔ منتوار شما پاک۔ منتوار واجہ کریم جان و واجہ شہید۔ سبز بات دیدگیں دادشاہ جان۔ ما یک شعر وطن ءِ نام ءَ وانم، پدا دگہ ما رواں آرام کناں۔ شمئے مہرانی منتوار۔ وطن، جہان ءِ گہتریں ساز ءِ وطن تو، جہان ءِ گہتریں ساز ءِ وطن تو، دلانی مہرتریں راز ءِ وطن تو۔ زباد ءِ تو و ہم ہستی ءِ دل تو، ز بعد تو و ہم ہستی دل تو، سری مہر سرتریں ناز وطن تو۔ جہان ءَ چو بہاراں پل بشان انت، جہان ءَ چو بہاراں پل بشان انت، دلانی پلیں امباز وطن تو۔ شلئے ہستی ءَ تو مارشت گوناپ، شلئے ہستی ءَ تو مارشت گوناپ، مئی دلکشیں آواز وطن تو۔ توئے بود ءُ ہم نام ءُ ہم دل، توئے بود ءُ ہم نام ءُ ہم دل، بہشتاں سرتریں گواز وطن تو۔ مئی چمانی ہاک تئی براہ سرمگ، مئی چمانی ہاک تئی براہ سرمگ، جہان ءِ سکتریں داز وطن تو۔ ہزار پہر انت چہ تو دنیا ءِ دیما، نہ تہل بئے شرتریں ناز وطن تو۔ جہان ءِ گہتریں ساز وطن تو، دلانی مہرتریں راز وطن تو۔ منتوار سنگتانی، ما شتاں، شمئے اجازت۔ شپ وش۔ باز وش واجہ کریم صاحب۔ اللہ تئی حافظ بیت۔ بجن پہلوان۔ Opportunity is all around us.